اڄ نه اوطاقن ۾ طالب تنوارين. اڄ نه اوطاقن ۾ طالب تنوارين، آديسي اٿي ويا مڻيون منهن مارين، جي جيء کي جيارين سي لاهوتي لڏي ويا. پنڊال ۾ موجود قابل احترام سائين ڪرننگ سنگهه سوڍو صاحب ۽ ٺڪر برادري جي ٻين ماڻهن ۽ مسلم توڙي سڀني هندن کي سلام حق موجود. هي دنيا فاني آهي، هر انسان کي مقرر وقت تي هي جهان ڇڏي جهان وارن کان وڇڙي وڃڻو آهي. پر ڪي وڇوڙا اهڙا به هوندا آهن، جنهن جي سوڳ ۾ پکين جا پسا، ماڻهن جا من ۽ جانور روئي پوندا آهن. آريسر چوڻي ته وڇڙڻ هڪڙو فطري عمل آهي، پر وسارڻ اوکو ڪم آهي. وڇڙي ماڻهو سگهي ٿو، پر ڪي وڇوڙا اهڙا به هوندا آهن، ڪڏهن ڪي اهڙا ماڻهو به جهان ڇڏي ويندا آهن، جنهن جو وڇوڙو آس پاس جي ماڻهن کي مايوس ۽ يتيم ڪري ڇڏيندو آهي. راڻ سنگهه سوڍو جيڪو ٺڪر برادري جي نٻا ٺڪرن جو ٽيلاهتو ۽ هن جو خاندان جيڪو ڪيترن ئي پيڙهين کان وٺي هن جو اڳواڻ ۽ سرواڻ رهيو آهي. راڻ سنگهه سوڍو جيڪو هڪ اهڙو محبتي ڪردار هو جنهن جي وڇوڙ کان پوء سوين ماڻهو هن جي محبت کان محروم ٿي ويا. هو وطن سان وفا جو هڪ اهڙو نانء هو جنهن کي وطن جي مٽي ڪڏهن به وساري نٿي سگهي. راڻ سنگهه سوڍو جنهن جو تعلق هڪ اهڙي خاندان سان هو جيڪو غريبن جو غمخوار ۽ هيڻن جو همراهه هيو. پاڙيسرين جو وڌ ۾ وڌ خيال رکندڙ پڻ. اهي جيڪي پاڙيسرين تي ڪک به برداشت نه ڪندا هئا، کين جي زمينداري به پنهنجو مٺ پاڻ هئي. هي ٺڪر برادري جو وڏي ۾ وڏو زميندار خاندان هو. انگريزن جي دور ۾ هن خاندان کي جاگيرون مليون. سندن تليون ٻنيون ان وقت تعلقه مٺي ۽ هاڻوڪي اسلام ڪوٽ ۽ تعلقه مٺي ۾ موجود آهن. راڻ سنگهه سوڍو جنهن کي جڏهن سندن پٽ هندستان هلڻ جو چيو ته وطن جي مٽي سان وفا جو وچن ورجائيندڙ هن محبتي ڪردار جواب ڏنو ته آئون پنهنجو اباڻو وطن نه ڇڏيندس، منهنجو مرڻ جيئڻ هتي ٿيندو ۽ پوء چيائين ته حياتي جا بچيل ڏينهن هتي ئي گذاريندس. لطيف سرڪار جي انهن سٽن جيان ته واجهائي وطن کي آئون چي هت مياس. واجهائي وطن کي آئون جي هت مياس ته گور منهنجي سومرا ڪج پنوهارن پاس، ڏج ڏاڏاڻي ڏيهه جي منجهان ولڙين واس، ميائي جياس جي وڃي مڙ ملير ڏي. اسان ته ستن پيڙهين کان وٺي ٽيلا تران سنگهه جي گهر سان نڀايو آهي. هو نبا سوڍا برادري جو ٽيلاٽ هو. هينئر منهنجو والد صاحب ڊاڪٽر ثناء الله هڱورجو هنگورجا برادري جو پاڳارو آهي. باقي پڇاڙي جي ڏينهن ۾ ٽيلات صاحب سان ڪورٽن ۾ ڇا وهيو واپريو، سڄي معاملي جي راجپوت برادري ۽ ڪنور ڪرني سنگهه سوڍي کي انصاف ڪرڻ کپي. اها اسان توهان مان انصاف جي اميد رکون ٿا. باقي اسان جي حوالي جيڪا ملڪيت هئي. اهو مالڪن سان سڄو حساب ٿيل آهي، اڃا به ٽيلات صاحب جو حق وٺي اسان رڻڇوڙ سنگهه جي حوالي ڪنداسون. توهان سڀني جي مهرباني. Thank you.